ایرو ام سه دخل خود ددن نویسکار نهاد فیلتکین اوی جمع قال خباتن خو قال پرتوکین خوب که کرم کن ام به هفره گهداری بکن ام فور استانبول وقت نویسکار که کرد از این سال جبره که ستاندا وقت اسماعیل بشید جی دکلم آرمانجا مهوا کو کتاب ام کردی نویسینه از وانا کسی این مزگرد دکه از وانا را ایشان بدم و هنکی جی انسان در حق زمان کردی دا وانا هنکی ام بشن تشویق بکن کتاب من در حق گریه زیلان کتاب من هنه اسمان سور یک دیوار من هلبشاندنه دبان کتابانا دا کسی کنکوژیا گریه زیلان دیتی من شاهد داره یک شاهد داره من خبر ده وان انسانانا گوت برای دیرو که منی بیرکنه اب زمان منی بیرکنه دلی اون کردی بنویسینن اب دیرو که من بگذنه ملت امه ام جه هر دادن که ام بانا بگذنه ملت امه یا دیمی جه کتابا ماموسته جلیل دست میدن از بخوزم ایجی حواله هوگره تین جمعه زوانا به من ناساندن و اوی کتابه جه گرنگی آنا درخ جوا وقت جانین هم شخص که هم مالبات که هم ملت که ای گله خوات شکریه و جبون ملت که اواج 3 سال داوید مچقاس هتبینه هو یکشی مبخور قدر 8 روپلی جرا هتبین چکر و امبان وقت پرتوک ام دخوزم برا به کرینه به خودی ملت خودی در کبه کتاب من سیمج سالنامه احمد خانی مایی سال وقت جلد که پیش کتاب خود به هر را چاپ کرد وقت جانین جه 3 سال بری احمد خانی کتاب خود عثمانی فارسی و عربی هر چقدر زانه بجی کتاب خود کردی نویسیه و گوتی از بیا زبان صاحب روایت و نه زبان زاروک کردان از بنویسینه نجا کتابانا چاپ کرنه یعنی علاقه کی باشی به راهیه وقت جانین ماموزین احمد خانی سال 1880 دادم پتانداش نویسه که خود بنویسینه که کوباره که آوروپایی داده وشاندنه ماموزین احمد خانی وقت دستانه که نتوی بناف دکه آکی دنیش هین کسی دبیزن ایر کرد ماموزین احمد بخونه تجاره اندانابه و زمان آنها جی تجاره اندانابه ام بخوزن برای حوال هوگره موانه وانتشتانا خویی در کبن ام ایرو و سویج برانه ام سپاسی هر کسی جد کرد